يا شعبنا عدوا العدة، الحرب أطول، ويا دفاعاتنا الجوية استنفار، ما باقي إلا اليمن بيواجه المحتل. يا رب يا رب عونك. الأمة اليوم تتمايز وتتغربل وتظل غزة هي المقياس والمعيار. 56 دولة، 56 دولة ما حدا قبل، 56 حاكم غضوا الأنظار، 56 جيش وما حدا استبسل، 56 شعب وما بهم طمار. هذا هو الذل ذي ما حد مثيله ذل، وهذا هو العار ذي ما عاد بعده عار. ما للشموخ انعدم، ما للضمير انحل، ما للدماء باردة، ما للقلوب أحجار. إن كان ما الحل خوض الحرب، ويش الحل؟ هل شي خيارات غير المعركة نختار؟ وهل من الحكمة أن الزحف يتعجل؟ هل ننتظر للعدو لا ما يصل الدار؟ هل ننبطح مثلكم؟ هل ننبطح مثلكم من أجل لا نقتل؟ لا والله، العز والطير الرؤوس عشار. يا 2 مليار مسلم، يا 2 مليار مسلم، عاد حد يخجل؟ ويا عرب عاد شي رجال دم حار. الليل يا العالم الإسلامي يترجل ولا وهات السلاح لشعبنا المغوار. الليل يا العالم الإسلامي اترجل ولا وهات السلاح لشعبنا المغوار. الغرب لا زال يتوسع ويتوغل ولا لقي من يصده دار يا ما دار. الصين ما عندها استعداد تتدخل، وروسيا خايفة وزعيمها محتار، والشرق الأوسط موجه بندقه مدخل، وافريقيا منهكة في ظل الاستعمار. ما باقي إلا اليمن، ما باقي إلا اليمن ثابت ولا بدل، وحسبنا الله مهما كانت الأضرار، وحسبنا الله واللي ما حصل يحصل، وحسبنا الله ويصير الذي ما صار، وحسبنا الله لا نرهب ولا نوجل، والعاقبة للقوي القاهر الجبار. وبات راية ترمبش عاد بانفعل، وبات تعرف انت وغيرك من هم الأنصار. والله لا ما عطفنا روسكم منزل، ولا فلا تحسبون أشعة الكرار.